ٹریکٹراں نا میلہ لگا ہوا ہے، ٹریکٹراں نے میلے وچ ٹریکٹر نہ ہوسن تاں ہور کیا ہوسی ہے؟ چھوٹا بڑا ہر طرح نا ٹریکٹر اتھا آیا ہے جی، ریت کڈنے واسطے۔ انہاں دا دھوڑ مچائی وی نا، پتہ لگنا گھیو دہی کھائی دا ہے پاپا ہور۔ اے ہے ہے۔ اللہ خیر، اللہ خیر۔ مائی نے لال آ گئے ٹریکٹر لے کے۔ اوئے، اوئے، اوئے۔ مائی نے لال ہن ویکھو اے کامیاب ہوندے یا نہیں ہوندے۔ سونا تاں انہاں کڈی گھندا آ۔ گھیو شیو کھائی تے، دودھ پی تے۔ اے پتہ چلا کہ فل ڈرائیور ہے، پر انہاں نا وی ٹریکٹر کھلا ہی ہو گیا جی۔ ادھر بڑے بڑے اچھی تے کھلے ہوئی جانے، چاچے ہوراں کیا نہ کھلا ہوسی۔ راشد شبیر۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کے نال۔ اس ویلے میں موجود ہاں جی منگلا ڈیم۔ اے تساں منگلا ڈیم نی صورت حال چیک کری کنو، بڑی تیزی نال پانی اگے جائی رہیا ہے جی منگلا میرپور۔ تے پانی نی سپیڈ جیڑی ہے نا، او تے بہت ہی تیز ہے۔ پانی نی سپیڈ تساں چیک کری کنو، کس سپیڈ نال پانی اتھوں گزری تے اگے جائی رہیا ہے جی۔ بیسیکلی اتھے اچھنے نا مقصد اے سی ہے کہ اتھے لگا جی ٹریکٹراں نا میلہ۔ اگے اساں ٹریکٹراں نا میلہ چیک کرایا بلتھی بن، اور انکر نا ٹریکٹراں نا میلہ رہ گیا سی ہے۔ او وی میں آخیا تساں کی چیک کرائی ہونا کہ اتھے انکراں نے مقام پر ریت کسے نکلی رہی ہے۔ اے پاپے آئی رہے ڈیمے چوں ریت کڈی تے، نیچا وی پانی ہی پانی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے صورت حال تساں چیک کری کنو جی کہ ریت کسے نکلی رہی ہے۔ پورے پورے ٹریکٹر پانیاں وچ کھوبے وے، تے پھر وی ریت نکلی رہی ہے، او نہیں رکی ہے۔ اے پچھے ٹریکٹراں نیاں لیناں ہی لیناں لگیاں ہویاں۔ ریت کڈنا بہت ہی مشکل کام ہے جی۔ ریت اوہے پاپا کڈی سکنے، اوہے ڈرائیور کڈی سکنے، جنہاں نے جگراں وچ ہے جان۔ اتھا کمزور جگرے آلے نہیں اچھنے۔ اتھا اوہے اچھنے جنہاں نے جگرے جان ہوئے، جنہاں دودھ گھیو پیتا ہوئے، اوہے ہی اتھا اچھنے ریت کڈنے واسطے۔ باقی تے گھر ستے رہنے۔ گڈ ہوئی گیا جی۔ اے چیکڑے چوں ریت کڈی تے جائی رہے۔ چیکڑے چ گڈی، موٹر سائیکل اور ٹریکٹر چلانا کتنا مشکل کم ہے، اے تساں کی پتہ ہی ہے۔ تے جیڑے پاپے اتھوں ریت کڈی تے کھڑی رہے، او پھر تساں اندازہ کری کنو ہے کتنے سوہے کڈی تے کھڑی رہے۔ مائی نے لال آئی رہے جی، دودھ گھیو پی تے۔ چیکڑے چ انہاں اپنا ٹریکٹر آندا ہے۔ تے ہن کھڑی رہے اگے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ٹریکٹر پورا چیکڑے نال بھریا ہویا۔ پورا نا پورا ٹریکٹر کھبا ہویا جی چیکڑے چ، تاں پھر وی پاپا ریت کڈی جانے پے، کڈی جانے پے۔ ٹریکٹراں نی پوری لین آئی ہے جی۔ ریت کڈی تے توڑو توڑ گساں تکو نا، تے تساں کی ٹریکٹر ہی ٹریکٹر نظر اچھنا ہوسی ہے۔ ٹریکٹراں نا میلہ لگا ہوا ہے، ٹریکٹراں نے میلے وچ ٹریکٹر نہ ہوسن تاں ہور کیا ہوسی ہے؟ چھوٹا بڑا ہر طرح نا ٹریکٹر اتھا آیا ہے جی، ریت کڈنے واسطے۔ اتھا جگرا چاہی رہیا ریت کڈنے واسطے وی۔ جگرے سے بغیر اتھا ریت نہیں نکلنی۔ پاپے ہوراں ٹریکٹر لاڑے شاڑے کھانا، پاپے ہوراں اسی کنٹرول کیتا ہے۔ اے جا انہاں کنٹرول کیتا ہے، اے اوکھا ہی نہ کیتا ہے۔ تاں باقی اس ویلے میں موجود ہاں جی انکر ڈیم وچ۔ اے پار نے خطہ ہے پٹھوار، جبر سوں اتھوں جائی سکنے ہو شارٹ کٹ لی۔ رارلی سائیڈ ہے ڈڈیال، خادم آباد، انکر۔ تاں او اپر تساں کی ٹہنی آلی دربار نظر اچھنی ہوسی ہے۔ شارٹ کٹ لی تساں جانا ہوئے نا، اتھوں اپر چڑھو ہے۔ اگر تساں اپر چڑھنا ہونا تاں دربار تساں جائی سکنے ہو۔ تاں کافی دیہاڑیاں سوں اتھے انکر نے مقام پر ٹریکٹراں نا میلہ لگا سی ہے، لوک سونا کڈی رہے سن، ریت کڈی رہے سن۔ باقی تاں عوام ہوئی گئی سی ہے۔ میں یہ رہ گیا سا، میں جلے چیک کرائی چھاں عوام کی انکرے سوں ریت کسے نکلنی ہے۔ باقی مقام پر تساں چیک کرائی سی ہے، بلتھی اور بن کے ریت اتھوں کسے نکلنی ہے۔ تاں باقی یہ رہ گیا سی ہے انکر۔ تاں میں جلنے آں، چلو او تساں کی چیک کرائی نا کہ اتھوں ریت کسے نکلنی ہے، اتھاں نی صورت حال کیا ہے۔ اتھاں نی صورت حال باقیاں سوں کافی ڈفرنٹ ہے۔ اتھاں نیچے وی ڈیم ہے، سائیڈاں وی ڈیم ہے، تے ریت اتھاں جی کڈی تے پاپے کھڑنے نا، او پانیاں وچ وی کڈی تے کھڑنے پے۔ اے پاپے ہور پچھو ہے ہن کہ ڈرائیوری اتھا کسا ہونی ہے، سوکھی ہونی ہے یا اوکھی ہونی ہے؟ اے پاپا آئی رہے جی ساڑے علاقے نے، ریت کڈی رہے۔ ٹھیک ہے۔ اتھا ٹریکٹر سارے بڑے کامیاب ہے، چھوٹے کامیاب نہیں ہے۔ چھوٹیاں نے بس نا روگ نہیں ہے، پر عوام اتھا چھوٹے وی آندے ہوئے جی، ریت کڈی رہے انہاں نالوں۔ او کیاں پچھے رہن، جتھا لوک چار ٹرالیاں کڈے، اتھا دو تک کرسن نا۔ آئے، آئے، آئے۔ ٹریکٹر بچہ جائی رہیا ہے جی۔ اوئے، اوئے، اوئے۔ وعلیکم السلام۔ خان بھائی جائی رہے جی، خان بھائی۔ اے سارا کم خان بھائی ہوراں نا ہی ہے۔ اتھا اچھا اور پکے ارادے والا ڈرائیور چاہینا، جس نے ارادے مضبوط ہون نا، اوہ پاپے اتھا کامیاب ہے۔ سٹل پاپے لگے ہوئے ریت کڈی رہے، انہاں بڑا روکیا جی، بڑا روکیا کہ رکی جاؤ ہے۔ او ایہہ آخنے کہ اساں ریت کڈی تے جاساں، ڈیم کی خالی کری تے جاساں، اسے نہ جانے۔ پچھے میں لیناں لگیاں ہویاں، انی مچی وی اتھے۔ ایسا چیک کرو نا، کسے پاپے آئی رہے، نسو نس آئی رہے۔ او ہو ہو۔ پاپا ادھر تکی بھی نہیں رہے کہ ادھر فون بھی لگا ہوا ہے۔ اے پار سا چیک کری کنو، خالی ٹریکٹراں والیاں نیاں ریساں کسے لگیاں کہ میں اگے جایا، میں اگے جایا۔ میں پہلو ریت بوانی ہے تے باقی رہنا ہے پچھے۔ اور پاپے لگے اچھنے منگلا ڈیم چوں ریت کڈی تے چیکڑے وچوں۔ اللہ ہے۔ پار ہوئی جا، چنگی گل ہے۔ پچھوں ایک اور پاپا لگے اچھنے بڑی سپیڈ وچ، پتہ لگنا کچھ نہ کچھ کرسن ہے۔ انہاں دا دھوڑ مچائی وی نا، پتہ لگنا گھیو دہی کھائی دا ہے پاپا ہور۔ اے ہے ہے۔ اللہ خیر، اللہ خیر۔ پاپے ہوراں موشن اتھا ترٹی گیا، کیونکہ اگے ایک ٹریکٹر رکی گیا، پتہ نہیں انہاں ڈیزل ختم ہوئی گیا یا ہن ٹریکٹر ہی مسئلہ ہے۔ اے لا وی سین سا چیک کرو نا، پاپا ادھر ڈرائیوری کری رہے، نال اپر بیٹھا ہوا ہے، ریتو کی دبی رہیا ہے کہ ریت نیچا نہ ٹہے۔ گڈ ہوئی گیا۔ آخنے ڈیمے ہی اچھا ہونا تاں منہ سر ہک جا ہوئی جانا ہے۔ او اے دسو پاپے نا منہ سر تکی تے اندازہ کری سکنے ہو واقعی منہ سر ہک جا ہونا ہے یا نہیں ہونا ہے۔ سر ٹھیک ہے نا؟ آ گیا جی، آ گیا۔ تھوڑا ظلم کرو اس نا۔ ارے چھک ہی رکھو ہے جی، ایسا کم ہے مانیا ہے۔ اے دا ہور پاپا لگے اچھنے جی۔ ٹریکٹر کنی تے آرام سکون نال، کوئی سپیڈ نہیں ہے، کوئی کچھ بھی نہیں ہے، بالکل ایزی ماحول وچ آئی رہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چیک کرنے جاؤ جی، کسا ریت نکلنی ہے۔ زور تو کافی ماری ہے ٹریکٹر، کمال پتہ نہیں ہونا یا نہیں ہونا۔ اوئے ہوئے ہوئے۔ جتنا زیادہ ٹریکٹر زور مارسی ہے، سمجھو ہے کوئی نہ کوئی سین ہوسی ہے۔ اے ٹریکٹر بھی تھوڑا زیادہ زور ماری ایسی ہے، میں آخیا کوئی نہ کوئی سین ہوسی ہے۔ اے کہ ہلکا جا کیتا ہے اس طرح سین تے نہیں سی، پر اور بھی پاپے آ رہے گڈیاں لے کے اپنیاں۔ منگلا ڈیم چوں انہاں خزانہ کڈی آندا ہے، خزانے ہن کرسن ہے سیو، ٹھکانے لاسن ہے، تے پھر واپس ایسن ہے، پھر خزانہ کرسن ہے، پھر واپس ایسن، پھر خزانہ کرسن۔ اے اسے طرح سسٹم چلنا ہی رہسی ہے۔ مائی نے لال ٹریکٹر کنی تے آئی رہے بڑے زور و شور نال۔ اللہ خیر، اللہ خیر۔ اے مائی نے لالاں پچھو ہے کہ خزانہ کسا نکلی رہیا ہے اس چیکڑے وچوں۔ اوئے ہوئے ہوئے۔ اللہ خیر، اللہ خیر۔ اوئے ہوئے ہوئے۔ واپسی پہ۔ مائی نے لال بڑی مشکل نال ٹریکٹر کڈی تے آنی رہے۔ اوئے، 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 اللہ ہے۔ ہن اساں ڈیم سوں نکلی تے اپر آئی گئے ہاں جی۔ چڑھائی آلی جگہ، اتھے اکثر ٹریکٹر کھلے ہوئی جانے ہیں۔ اے ہن پاپے آئی رہے ایک لین وچ۔ تے ہن صورت حال چیک کرو ہے تساں ٹریکٹراں نی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ پتہ لگنا واقعی پچھے لوڈ ہے جی۔ اللہ مالک ہے، اللہ مالک ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ پورا ٹریکٹر اوپر ہو گیا ہے جی۔ ہاں، گڈ ہوئی گیا۔ تو ٹرالی لگی سی۔ ایسا سسٹم دیہاڑی لگا ہی رہنا ہے۔ ٹریکٹراں نیاں دھوڑاں پٹنیاں ہونیاں آئیاں۔ ایسا چیک کر لو کتنا دھواں ماری رہیا ٹریکٹر۔ اے ہے ہے ہے۔ اے خشکی پر سی کھڑی ہے۔ تے ٹریکٹر چڑھی گیا۔ تے چڑھی گیا جی۔ گھیو نہ کھدا ہونا سی تے چڑھنا نہیں سی ہے۔ یہ گل ہے نا چاچا۔ ساڑے چاچا ہور آئے جی، بڑے زور نال، بڑے شور نال۔ اے ہے ہے۔ میں کمال ہوئی گیا، چاچا ساڑا فل ڈرائیور ہے۔ او ہو ہو ہو۔ چاچا ڈائی کھڑیا ہے۔ میں نا مالاں اس وچ سودے جائی رہے۔ آ گئے ہیں جن کا تھا انتظار۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بالکل نال پچھا ٹچ ہونا پیا ٹریکٹر۔ واپس پچھا جان دیو، اتھوں نہیں ہن چڑھنا آ۔ ایسا چیک کرو، ٹریکٹر کسا دھوڑاں پٹنا لگا اچھنا۔ اوئے ہوئے ہوئے۔ اے دھوڑاں پٹن ہونیاں ہیاں۔ کسا ٹریکٹر چڑھی رہیا جی۔ واہ۔ اوئے ہوئے ہوئے۔ اے ٹریکٹر جو چڑھنے نا، او اس طرح چڑھنے جی۔ مائی نے لال۔ اوئے ہوئے ہوئے۔ یا حی یا قیوم۔ چڑھ گیا جی۔ پاپے نے پھر ٹرائی کیتی ہے جی دوبارہ۔ پورے موشن چ آئی رہے پاپا ہور۔ فل زور نال۔ گھیو شیو کھائی تے، دودھ پی تے۔ اے ہے ہے ہے۔ اوئے ہوئے ہوئے۔ اے پتہ چلا کہ فل ڈرائیور ہے، پر انہاں نا وی ٹریکٹر کھلا ہی ہو گیا جی۔ ادھر بڑے بڑے اچھی تے کھلے ہوئی جانے، چاچے ہوراں کیا نہ کھلا ہوسی۔ اوئے ہوئے ہوئے، بڑے زور سو بعد، بڑی محنت سو بعد پاپا ہور ہن ٹریکٹر ہی گھنی تے آ رہے جی، اپنے انداز وچ۔ اتھا پتہ چلنا ہے کہ فل ڈرائیور کون ہے جی، دودھ کس پیتا ہویا۔ اگر اس جا سوں تساں کی چیک کراں کہ ریت کہڑی جا سوں نکلی رہی ہے۔ ریت او تاں پاروں نکلی رہی ہے، اتھوں اے پاپے اچھنے، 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 اتھے اچھنے، اتھے اچھنے، تاں ٹریکٹر انہاں نے ہوئی جانے کھلے۔ اے لو، پاپا لگے اچھنے۔ فل موشن وچ، فل سپیڈ وچ، دودھ پیو کھائی تے۔ ٹریکٹر رخ تکو تے جانا کدھر ہے ٹریکٹر۔ چاڑھی کھڑیا جی پاپے نا۔ کٹ تاں انہاں بڑے دوروں گھندی ہے۔ اللہ ہے۔ لو جی، مائی نے لال کامیاب ہو گیا ہے جی۔ اتھا جیہڑے پاپے آئے نا، او جگرے لے آئے نے۔ جگرے سو بغیر اتھا گل نہیں بننی ہے۔ اے پاپے نا جگرا سا چکو ہے، موت نے ٹھیے تے بیٹھے ہوئے تے ٹریکٹر لے کے جا رہے جی۔ اوئے ہوئے ہوئے۔ اللہ خیر، اللہ خیر۔ اوئے ہوئے ہوئے۔ پاپے فل زور لائی رہے ٹریکٹر چاڑھنے وچ۔ چڑھ جاسی ہے، پر ہے کہ سائیڈ نہیں کرانی پیسی ہے، پھر جا کے چڑھسی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ ٹریکٹر فل اپر ہوئی گیا۔ پتہ لگا بیک کرنا پیسی پاپے ہوراں کی۔ پاپے ہوراں جگرا اتھا دے گیا جواب۔ اے مڑی تے گڈی واپس جاسی ہے پچھے، پھر پوری موشن جاسی ہے واپس، تے پھر اپر چڑھسی ہے۔ پاپا دوبارہ آئے جی، پوری سپیڈ وچ، فل موشن وچ۔ اللہ ہے، اللہ ہے۔ چاڑھی کھڑیا نے۔ اوکھا سوکھا۔ ٹریکٹر نہیں چلے، ٹریکٹر نے بچے بھی آئی گئے۔ ارے تو وہاں تک کسا نسو نس جانے پہ بغیر جمپ کیتیاں ہوا۔ مائی نے لال آ گئے ٹریکٹر لے کے۔ اوئے، اوئے، اوئے۔ مائی نے لال ہن ویکھو اے کامیاب ہوندے یا نہیں ہوندے۔ سونا تاں انہاں کڈی گھندا آ، پر ہن اتھا او ٹریکٹر وی چڑھنا پیسی ہے۔ اوئے، اوئے، اوئے۔ پچھوں آ گیا یہ ٹریکٹر دا بچہ بھی۔ اوئے، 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 اوئے۔ واہ۔ لے گیا جی، لے گیا، بازی لے گیا۔ اے وی ٹریکٹر کھڑے ہوئے ہیں جی۔ ہاں، اے پٹھان ہے۔ ہاں۔ چاڑی تے چھوڑسی، نہ فکر کرو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ لوڈ بڑا نہیں ہے نا، ٹرالی بڑی پئی۔ لوڈ زیادہ ہے جی ٹریکٹر پر، اس وجہ سے ٹریکٹر چڑھی نہیں رہا۔ پر پاپا لگے فل ٹرائی، چاڑی تے چھوڑسن، ساؤنڈ نہ بھی کون جانا ہے۔ میرا نہیں فل ٹرائی ہے، اتھوں چڑھا۔ چڑھ جاسی اتھوں۔ نہیں، لگا سے چڑھنا پیسی اپر۔ اگین پاپا ہور آئے، ٹریکٹر کنی تے فل زور نال، فل موشن نال، ایک نئے ارادے نال۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ٹریکٹر پورا پھری گیا جی۔ پاپے سٹل لگے ہوئے۔ ریت کڈی رہے منگلا ڈیم وچوں۔ کچھ پاپے جائی رہے تے کچھ پاپے آئی رہے۔ ہن ساری بنی گئی تیاری گھراں نی طرف۔ باقی تساں راستے نی صورت حال چیک کرو، راستہ بالکل خراب ہویا ہویا۔ عوام ساری اتھوں ریت کڈی تے جانی نا، انہاں نے ٹرالے چ بگنا ہے پانی، تے راستہ خراب ہوئی جانا، چیکڑا سا ہوئی جانا۔ اتھوں ٹریکٹر چلنے مشکل ہوئی جانے۔ باقی اج اساں ویڈیو رکھی، اج اساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کیتی گئی ہے تاں معاف کرے۔ بہت جلد ساری خدمت کی نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔